Think I have to be right. Daisy action. You good? Indeed, it's not you. Alolish. Yedro gwadenya tuleki Daisy. Dana daki. The honey. How's life? The hun. We see. We are watching like good thing gave me. Ow. مش قال الله حزس بهمي يردادا بهمي يردادا قال الله نديزس بمنتا يردادا This way. So I'm not you. علنا تقريني زارب إن الحمد خي. The honey. تعمل فوق كشي. تقريني كونجنو and I'm murdering كونجنو. فلتم. يجي. تقريني على أنجويو أم حرني على أنجويا. بمنتا يردادا. Do you guys understand each other? No. Yeah, I think that's why I thought. Army سلام. لمن سنح. لمن سلام بزيادة. لمن. Lemon من. تأخذ مو نقرأ بإنجليزي نقرأ. تهم دول خواد أي تردد أكيد خمنا لمن يلخي. هو أنا ساعات نسيت أي تردد بدون تأخذ تردد إلكايا. Yeah. هو بدون تردد إلكايا أي تردد إلكا بمن تعيو لا. لمن. Daisy. Yeah. She said like you asked her like you guys don't understand and you told me yes. And why do you say yes? تقريني أوكبانيا. تقرنيا أخي بتعمي إلى النادي تقول ألولا. من بصير؟ لي بس رأي. كنت أخول دقة. أسطس. خلي تخل ضايع إلى نقرن زيادة سخي. إنجليز سمعكم شلون؟ أسمعكم صريحة. ولا سالكا أخي تحشي. Daisy. I كنت أعطي نفعلي وكل حسب صريحة. That's why. Easy, I love you so much. أود شالله. Thank you. Thank you. يا ودش ديزي أسو ليلة أنا يتناقر أوكي إني ودش الله أوكي. إيش okay. Okay. أنتي يوندمي مستنش إشي أوكي. وندمي. يوندمي مستنش نقرأ بالإنجليزي ولا. بات ويسنات. أنت بالإنجليزي نقرأ ناس خدزنا. أشي. أسألك تردي أتكلم بودي بحفظ كويلات. أني it's called. راس براس ديني. يا قلبي توتي كلكلا. ديزي I love you so much. قول الله شعش بس حدي تجميله. لا قيش جبنا. أكملنا. وأنا خدش فاميلي. إحنا غير جملنا. قيش جبنا. ديزي نقستي أوكي. أنشي نقصنش. أنشي. يني مار. ودش الله. ناخد حبيني. Daisy. أبيت. Life in Dayton. يوت؟ Yeah. تنا just think so much. تويست تقويالش؟ تويست تقويالش؟ تنش ليلة ساعات. تنش ليلة like ساعات. ትመጣ እንገናኛለን መጥቼ እኮ ነበር መቼ የዛሬ 3 ቀን ምናምን ስዊዝ ነበርኩ ዛሬ ያ ትናንትና አንተ ስዊስ አሁን ትናንት ነው ከሁለት ሳምንት በኋላ ግን እመለሳለሁ ድጋሚ ለምን እንገናኝ የለም ለምን like لمن تيجي ترخبنا ያ ከአሞራ ጋር አውርተን ነበር ግን ለምን like ጠፋ like ምንድነው ያ next time I will come it's fun next time like እኔ እንጃ አንድ አመት በኋላ ነው አይደለም ከሁለት ሳምንት በኋላ እመለሳለሁ after 2 weeks I will come to stay there ሄደ የኔ ሀገር فاميلي 10 عنبا فاميلي انا كخيدنا ما تهاجلتك I know but like I say after 2 weeks I will go to Switzerland again I know and I said I'm going really yeah how many days you have how many days you got poquito نخد guys نخد next time then نخد انت عسى انا يستاهل ولادتي عسى
ولا ريت 4 عصا كسحنا إلى حارة صرفي عبر 4 عصا قدف ميكي قدف ميكي قدف لمن اللي أنت قدف لمن اللي واي تدي أنا مسرح تخدي Very thank you. جاي سيبل تربي بغض عدي ما حد نصور بغض عدي I don't know بغض عدي بعد بغض عدي فاميلي بغض عدنا نجات لنا واه ندي عمري عنتو لعيا أنبسا تايب بالخ تعسى ولي عمس بغض عدي نصور الناس بغض بزي I عسى just thank you. معري ثانك يو ودنا يني مار ثانك يو برازري تريبر بات تقام لا زيادة Mercy تريبر hi. إنديتنا. تقام بعساوني أنت عساوني وصني بسخلت أها قالوا أنت ناينا she told me تيكو تنش كانوا يكرات نشك أنا. yeah. She fixed my English. She gave me Daisy. How many days you have left? Tiko. Yeah, I know. Yeah. Next time. Like yeah. Daisy, And Daisy. people. Daisy, I have fight with someone, and if I win, I will get 15k. Bunnet. Punet? In the Lila wind like Schmagli Noah. تنجرك ماوزي وعلمك بلا شيء. أشي Schmagli أنت تشوجي من جنو. No. بقت نمتأجينا نيلك تسفع عقام. قاتيني الخات تمني ترقصو. تاكي عليش ترقمون؟ تجرني. كأجن إباب بلا أترقصو. مكنياتو يبلحال. ينكسل أرى تجرني عايز مامني. إيه كوامرنيا نو. You can't talk. Okay, contract. Okay. إندي. زت إنغاندان. You know, if you see Team Boy, he will beat you to the fat boy. Why English Moita? Why English Moita? Why English Moita? هديزي. بيكي ريحايو بيكي إيه رأيكم؟ أنا وزي إنجليزية مويتا تني ولكم. تقوت ميكي دحر تعلل إيه إيش؟ ثانك يو حد عصا تريفاتن اجي تريفاتن اجي حد واي قلوف تسديدو. ناخذ شيء. يس حد حد جوبو مش عارف. أعطي حد أعطي ودي بولدي خابك أخي لك هذا تحويشك وي زودي معي ثانك يو زيادة برازري ثانك يو ثانك حد عصا تريفاتني حجي مش من مصرف ما كان مصرف تمحيرة Thank you so much. وين نسحق سنين الخضر. ميروني ثانك يو كلكم ثانك يو حد عصا تريفاتني أري موتشة. When you guys any with All of you. موتشة. سلسة عصا يترفن حجي ciao guys. Ciao. تشاو ديزي Anyways.